تدلونت نا إبراهيم أمتى ناري أمتي محس غيرو كتشا غيرو غلا ملا غيرو غلا زلوا غلا ملا غابيزوهم باك لوك حجي باكا شعوت ملوخت نغيرهم مخاص املاخ استمسغنه زي دلو تزخون كم نورمال حلفت سبات ريوم هي لو حليف تزخون maybe his blessing كالاي راوند كساع زمص غزي موسده اب كالاي زوريا كندي خوسد كالاي زوريا نفلطنينا دلو يزوسدو نا እግዚአብሔር በረከት ብሩኻት دلو يزوسدو دلو نزي تدالوخ ጎይታ እንታይ ዝገብሮ ቀድምና ምድላው ይዞምጾ ትዝብሎ ክሳዕ ዝብሎ ትዝግለጸሉ ክሳዕ ዝግለጸሉ እንታይ ገብሮ ዘዳልዎ መልእክተታት ይዝቦ ከዳልዎሉ በቃ እግዚአብሔር ብድሉነት ስለሰራ እጂ ሰብኤ ማሁስ ተሪናዮ አምላክ ተመስገነ ይሁን በቃ ገቢጾም እንዳኸዱ ከለው ሕውስ ይልዎም ጎይታ ሕውስ ይልዎም አታ ብዛዕባ እንታይኩም ትዕልሉ ዘለኹም ዝተበሲጥኩም ትዕልሉ ዘለኹም ጉዳይ ስም ብዛዕባ እንታይ وأسرع بزعبة زنجر زي سامحوا جن كم سمع من خاز مسلنتي جن بزعبة مني زعينتي مني تقوم خوين زت ولو دلهم سي زعينتي مغنيات خامن تاينا نروح بخمو مخان بزعبة زغلو بقى بقالب بجبرن كأل زنبرة سبعي نحنا تسفى غيرنا له زنبرنا بقى مويتو تسقيلو إذا زي تفلت كسخاد أبي خاتنبر إلهم هنجي قويتا انت غيرو كبرنا املاخ يخون قدمنا مدلاو يمتيون انتي مدلاو يمتيون اتم بنبياتن بكلهم نبيات زتباهله بصحفات زتباهله لمئمان لبوم زدونغو يلو بقى لبوم دنزيز يدل شعو كله كاب نبيات جنبيروس كترغمولهم جمره يبلنا كميدي خاون كموت دا لا يقدن كوي كاي موتيت السن كموتي قامتي كل نبيات باقا بعل إسياس 53 زناغرنا سلا أبسانا سلا كل نجر قويتا نفس وقفنا لنا من قدنا سلا الزبل ناسي أبسا كلها ننتهي قبورب لنا ناو أو دوغب لنا نحنا سلام متى نكركب مقطعتنا وردي حجي ازي مومنت ازي مويتو زتسألو ساعاتي إلو مجمريا لبوم إيماهوس مالت كبرنا أملاك يكون إيماهوس مالت ترجمه هوت شاور مالت مو زغنا شاوري إيماهوس هوت زغنا شاور هيبون نتي بقى بزتفعل عليه نجر دندينو دلو نمئمان دنزيزو دلو لبوم زندد ملقتي يبوم قويدا شعو نامدلاو متى شو أمد لاو مسموتو سقيلو ما حدا قول نقويتا بقد يوم يتيم كبرنا أملاك نايك زي أبيهر نجر بقد الخطأ تولك كتعزل لك بقد خطأ تولك أملاك استمسجنا يقول شل اللي كتصدو نجر أيقونا كم زتخونا يقول تزيكونا أيقون تبلو ناي كال ناي مدراو نجر نايك زي أبيهر بركات جن أملاك استمسجنا يقول كوموس قبر يمترخوا هم روت بكان she was violent أديم تلاين أديم أوربا سعيماتات ننام سعيمات تفانياتا دوغي معنا ولده ولدلكم كوينا حجي دكاي مويتهم يوم أنا خانا بعندكم اللاسي بقى أوربا زمانيات بحال هو سعيما تفانياتا أو غلا بقى غبيتا مالتي give up بزعبا ولد مماتهم يا ريا روت قنت يا ريا أملاخ هزبي نعمي أريا أملاخ استمسجنه كالي أريا أملاخ كأملاخي هزبي مساخ خيدا موت مبر كابخ سايف الليل إلاتا just كم يوم سبات كبرنا أملاخ يقول لنا أملاخ نجارسي priority زريوة ناي قويتها نجارسي زل على الزريوة إذا ما حلفن لي أقول نجوب آمين إذا يوم قويتها حلفون آمين دلوقتي يوم ما يحلفون خبرت يوم يوص من إذا حلف دول يلوه عين زهوري أرح مرات يسوس نازراوي حلف على بزي بقى زيس مومنت يتصبني رسول يسوس ود داويت محرني لجري سقبل تبلوه قال تبلوه معاسي حلف حسكه صغ تيلوس يسوس بتي ابوتاتياس معاسي حلف you don't know بروخات كل جزء دلوك تكون عندك
أملاخ استمسجنا أنا قبل بي إزي زحزكو ملختي كنا نحجز نبركم لله كابي تبجيسه كابز السلام شركة جبرنا تصنعت أوش تأسي حدا نجار فتير كبرنا أملاخ يوم أب كلها أنا ملخت الله بروخات مسج على ناي قويتا كنوت أغني دليل ناي قويتا مسوت أخاي زعبي مسوت أخاي إيز بكا قويتا كبرنا أملاخ يوم برتم يوس بكا ود داويت محرن ود داويت محرن زغبل قويتا جن قويتا يتوساني كبرنا أملاخ يوم سب زغبل يبالك قويتا ترح دوي يبالك آمين دوي له قويتا أم توي له تو أكله أنا واو كبرنا أملاخ يوم نقويتاس دو زبل أمنت نقويتاس دو زبل دلونتي تاني عوسو انتي كجبر الكاتدل الله خيره بقى كري كده كم تدللاي كاخونا لك أملاخ استمسجنا يخون آمين أتوم سبات دلونت أبز مودة تازمن دلونت كدليناي دلونت كخجرمكم بقى فلوي باستريو دلو فليات نبيات يوم دلوات وي فليات عقل يوم نبيات زبال يلا كجرمكم داي تتصبي سب دلو كخون خيل أنت تتصبي سب كداي دلو كخون خيل كأنن زي هنن كيافان كلوسي بالكال إخزيابير هنن كيافان كلوسي كال إخزيابير أبرخ نبي يوحنس متعيبر هنن كيافان كلو نبي تمقدس مراحتي نبي تمقدس أقل الزمن كلو كال إخزيابير كوميز بال هنن كيافان كلوسي كال إخزيابير أبرخ نبي يوحنس متع مغنياتو يوحنس يدلو يوحنس يريدي نتناقرتي نريد لنا كبرنا أملاخ يخون زكرياس كأحد ما عندنا ناب كم لمادو خعتناتي مساعته السق عتني كم كان جيدو خويني آتي السق نارس تصولت نايجوزو نيرو زكرياس يلوه ملاخ متي أو تصولت كاتا سميع الكايلو بقى ولود كتولد يا كتولد يوم أو قطع فتير مش ملاخ نتي بجزء يفتم قال سلازي أمن كاي كساعة يفتم عواس كتكوني خيلو واقع خفيل دايم الدلا ورأيوه تصلي يغلو رستندي دامه that's his topic now to أرستي تصلت كاس أب سماي تسمعي بقى تبليشي ولا لا ماتي but he is not ready to receive زي الدلا واقع خفيل بروخات تن دناقل سلازي تدالو وين جرح مرح مسكونة تعاتين نتي أنكن ready ينصنح مودا تزمن تهدل you need to be ready بقال ready بملغو ready بقلقلوت ready أبو እግዚአብሔር ዝደለካ readiness ናት ካይዝ ደልየምበር ጎይታ ቋይ ዛረብ ጎይታ ቋይ ዛዓይ ኩሉ ነገር ግን አሪ ready ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ብድሉ ዋጋ ይሰርሕ ከምቲ ንሕና ብድሉ ዋጋ ሓብ ገዛና እንሰርሕ ወላ ይጸብቕ ዘይድሉ ተኾይኑ أي دين تقوموا لكم على حتى أساتات دين ستيلو بقى أبغى تقميتو أبتكشنا أبتي كل جزء تقوموا لكم ready يكون الناس we don't use that ولا تبغ ولا بزحنا جري هاللغة ready ندحر زي كونكا useless يا خمالتي كم سرعة خمسة تخلون من يخوصد قويت هاي كريستوس دلوات نبي يروسالم متى قدام أي متسات يروسالم يلا she was not ready يروسالم بمول ready نبرت almost بجكاتهم صعب وقربات يروسالم يلا أتنبدا حنك زخون جزية سان مفلات كسيلوا بجزية فردي كباخي بقى أنا بعد سلوم وجمران قلل يلوا نبي علا بقى she was not ready يسوس مت إذا كله تثبت إذا كله نبيها أو تنبيهم إذا كله أوقات خفيلو إذا كله زمانات تتبين بس ما تجن they were not ready نبور نقولت أنا مقبار ready نبور بقى مسفر توا نايبوتاتكم مولو يلوم ساتهم كاب بني زبال زكارياسي أبا مونغو بيت مقدس كستاين زغطلو سقاتكم كا مسفر ناتهم مولو يلوم بقى قصلوا يلوم مغنياتو يار نو readiness يبلكم يلوم ready ترينا يقول سمون زبال حدا سبقن أب لوكاس كنريه خلنا أب لوكاس معرف كلتا I think كنريه خلنا شو ما قلنا سبعة بس ما نفس قدوس حبرت لازم نبورك كبرنا أملاخ يخون أتقبو
كيرأي موت كم زيري بمنفس تقليت له نبرة يبلنا أنا زجر مني تسبعتي he was totally controlled by the spirit of God بمنفس قدوسي لك منفس قدوس تقاطعه منفس قدوس ما مخرطو سبعي صادق نأملاق سفرح متصننا إسرائيل تصبه منفس قدوس كأنا بورو يجبل تقال أيقرم منفس قدوس كأنا بورو لو مسب مدراو نجاري بقى بقلة بزلوا يو جزاروس خلال الزدل فيلا دلوا تسلا زلاتو قلة مرشدس زلاتو ويكن دزي جنزب بانك زلوا ويكن دزي دك زلوا ويكم زلوا أزي يوتي ناتو identifies قبره pride قبره السبعة إذا قلنا تاي نبرة لنا منفس قدس نبرة إذا شو عقل بمنفس وحتم سبعة العلو كلكم منفس قدس كبرنا أملاخه منفس قدس تلقى سلامكم خاتنا أملاخ مسك أنا تأخذكم يحايش تيلك يسوع زاكل أنا تأخذكم يحايش تيلك استيقظنا يا خاتم منتهى متنا يسوع زاكل نحر أنا يحاي نهي حواريات محسوبه زغلوا مسوم دمرهم بميراكل دمرهم زت أنا نعم زمهرهم كل نجر بقى نجراتهم صغيرة أنا تأخذكم شوكم تيلوهم سنتهي خمسة العلي يسوع خاتم أنت بس ما يسمع بس أنا نعمة عنك ما تيلو أبخاتكم زحدر أبخاتكم زسرت مالتي على ما يتفلت أنا أسخاتكم كن أبخاتكم سلازنا برتفلت وايكم يلو خبرنا عملاقي زمت أزبله كل خفلت أقومي كمهركمي كاباي وسيدو خزاربكمي كت أنا نعكمي لو ما كنت يسابين منفس قدس زتأمه كبرنا عملاقي منفس قدس برسالي زاربي زقويو نما علت مدحن تحتهم له منفس أملاق انتهي تكبروا ويل أيتوقيو ويلو زمهري قاعد زقبري بزي نقر تاسلين هذا لمني معمق أملاق كي ترى كله فقط أملاق زمهر مريو كبرنا أملاق يو هولي سبيريت زوايز تاي نبورو لنا منفس قدس نبورو يبي بقى قال أملاق قبيل والله منفس قدس نبورو بمنفس دما موت كم زيري نتقوب كيراي موت كم زيري اسي ها بمنفس قدوس تغليص لنا بريت لوري تقال بقى راي غلاط منفس زي ببيلينات አይደከም እዚህ አደጋ ይፈርህ ጠሚ ኸይማውት አይፈርህ ሮበርስ መጤም ከይቀትሉ ወይ ፈርህ ጦርነት መጤም ታገር ከይማውት አይፈርህ ምክንያት ሓደ ነገር ይፈልጥ መንፈስ ቅዱስ ይገለጻሉ نتقوب كيراي موت كم زيري تقليتلي كم زعيدت زيرك كم نجاري منفس قدس قلت كبرنا أملاخي بمن بنجار كتم صليت تعشى قد انتايل حدا عشاء قلت أبزع بحدا عشاء لقيروه بدير كل نجار أكيبه نفسه يلو عرف يلو حج ودي كل خيلان مو العد ميخزخو maybe بتناي تجزيتي بميلينات زقمت قفوتاتو ملي نيرخو عدميو كالكوليت غيرو كندز عمد كانت نوركو زو كمان كودو يكلني لازم يلو كابزنا اليوم بعرف تراين نفسي عرفي نمول عدمي غزخو نغر او هليلك اكيب كل خيلوا بريتش غيرو هم يلو نفس شو انت يزبل ده هيمتيو اتعشى زم لو مليت كن نفسك خوس دوا دليلو امو انتي كتكبر يا بتسي مناي منفس قدس حساب ده يقول مالتي إذا سبب زيجن زي سمعون زبار نتقبو كيراي موت كم زي رئيسي بمنفس قدس تقلي تقولنا بك شعو نقولت أنا يسوع كريستوس كم تلماد كجبرولو بيت مقدس عزام ما مسموتو يسيف الماريام انتهي بلادنا أم بويا بمنفس تمريعو نبيت مقدس متين حجي تتايمي لو منفس قدس تجزي حجي بقى تقوبو تريل ساعات حجي له بمنفس تمريح ماتي شعو كبيدهم تقبلوا حقيفوا واو نتي هيفن إرز زفات أرقويتا كبرنا أملاخي نتي سيغاز غونك قال نتي إسرائيل بمولات تصبيه زنبرات نتي عالم تصفى زغونه كبرنا أملاخي برهانا زغونه ملسا زغونه أبيد حقيفوا يرأيكم
دعينت فيلين تسمعون إذا ملعي هو زت تصبي مش منفس قدوس زت ما خرج قداي لوري تقال وقويتا منفس يبزحلنا برخات أب زمان إذا منفس قدوس يبزحلنا كبرنا أملاخي يهبي خابزح سخاتكم كخفات كنتسخم ندقكم تصبق مهاب كفلتكم سي أملاخ لو قداي نتوم زلمون وهم منفسكم دينا يبزح زهبين مخنياتهم Holy Spirit is the best كبرنا أملاخي شعو دس زبل انتايلو إذن مبرح أحزاب بيلو أتم سبات بقنا وكاي جميروت بلاسي أحزاب مريم توم حق زي بالله توم حق زلهم أيهودي إذن مبرح أحزاب بيلو نمبرح أحزاب نعنا لايت نسرائيل كيلو كبرت يلو نسرائيل كبرت أبويتا يسوع كريستوس كساع نقويتا يسوع كريستوس زي نقصته كل جزء إسرائيل رأي واب تشالنج أتنبر نسرائيل كيلو كبرت نبوزعات نمتنسائل نخالوتك نمودع إذا نبوري له متسال بزي مودع قال له مريم كأجلس إلو انتايلوان تبنيت وزحات متعنك جهاد أب نفسك سيف خاطيلا تقول سقاي زرعته تقول نجار زحلف التشع مالتي تمنيتنا يوزحات متعنك جهاد مغنياتو كاب سلما كابرهان سلما تفتوز بلال إزي تمنيته يوزحات ناتهم تمنيت متعنك جهاد نسخ جنا يويل بسويت إنك تكتقبليغ مالتي له نع شعنا بيت أميتو ما كم إسخازو ولد كاي ولد حقيف كادم تخايف كابخان العل زفلت أو كل بروفيسور هيك جبريل كخن بيل كخلو زسبدي شو ما قل له سبعي maybe هتانات كله بعل مريم يسيف انت ملقت توهي وخون خلي we don't know ما عسكم تباو قال أملاخ بزعبي نقرنا كن long time تتصبي وخون خليسو سوم زي فلتو يحجز نقرم دل بمنفس قدوس كويني غازن بيبلانو دلو እግዚአብሔር አምላክ ተመስገነ ናቶም መልእክት ምሳቦም ሽዑና በዛሩ ስጋግልጥ ይሉ ማለት ሕጂሎ የዒንተይ ነጥቁብ ካብራያ ንባሪያኻ ኢሎ በሰላም ተፋንዎ ቱም ሰባት እግዚአብሔር ዕዮና ፈጺምና እሱ ዘርኤና ርኢና በሰላም ምፍናው ይኹነልና አሜን ክብርና አምላክ አሜን እንደ አይነት አፋጻጽማ ይፍጽም ደሎ ሰብ ምስ መንፈስ ቅዱስ ተኮይነ ሕብረትካ ኾሚ ክብርና አምላክ يعينتي له لا تقوموا كابرايو إيه حجين باريخا له بسلام تفعل I am satisfied نوح عندما خطقوا مدحاني كريلو نوح عندما مسقام مالت بروخات بزح جزية ترقم نقاقينا نوح عندما مسقام مالت نوح متنح مالت هيكونا عندما مسقام زبهالا ولا توابك عندما أورات نوح عندما يكون تانيحم قل satisfied تخبط حوض الله ما بهيوت بتحمل بهيوت خبط حوض الله بتحمل بيوت عجيبهم يمساد بأنا يوت ملص رغيبهم نعم لك سبات كومي أي كله فنيم أتي بقى زبط حواس سوم بتحمم أوش توم زبط حواس بتحمم أباتي مسكوين ولا يوحنس بتوم قالوا بتوم زسدد وقو وتفريدي خير باتي سات السوم سماينير ناي سماي نجاري زريني رأي يوحنس يري ده رأي يوحنس مودوسي انتهي زبل ጸጋምስ ኩሎም ቅዱሳን ይሁን ማራናታይ ወዲ አሜን ቶሎ ኢየሱስ ናዓባቅ ኢየሱስ ናዓይሊ ወዲ he is satisfied ጳውሎስ ጉያይ ወዲሄሉ ጴጥሮስ ምቅንጣት ድንኳኔ ቀልጢፎ ከም ዝኸውን በመንፈስ ገሊጽ ለያሎ ይሉ ብሩኻት ምስ መንፈስ ቅዱስ ሕብረት ተለና አድቫንቴጅና በገንዘብ በገለይ ትመነን ሳክት መስል ትኸለኻ ግን ምኽረኻ مس منفس قدوسي እግዚአብሔር አምላክ ተመስገነ መንፈስ ቅዱስ ይዝገልጻልክ መንፈስ ቅዱስ ይዝዛረበክ ግሎሪ ቱ ጋድ ወይታና አብዝ በረከት እዚ ብምልአት ምእታው ይሆነልና እግዚአብሔር አምላክ ተመስገነ ስሪልኻ መልእክቲ ምጽኒ ወይታ ግሎሪ ቱ ጋድ ናው ሰበልና ናው ኸቶና ስለንተል አንተ ይቆም ትነራ ማንንም ታይቱ ነራስ ሳላት ተሰማዕኩም ቃል ስድሮ ንጻሃት ይቆቢሉ قال تسميك بلبخ أمين الكات تقبلك part of the blessing خطقه مغنياتو قال أملاح وانا أمين انت راح يترفع فتومي ودي كبرنا أملاح
بمنفس قدوس تقليتلو نبر واو سكت نعقو شماغله سبا يمثل نيرو خون خليب تخبابي السوقن نتقبو كيرأي موت كم زيري تقلطلو سباي نقويتا يسوس كريستوس كيرأي سي موت كم زيري نعم سرعي بقى تابيجونو زيانير أقلقلوتو غري قالو يكون الناي قويتا انتاي دا كريون نتقبو ودي اي قويتا نقر مرأي بقى عقابتي فترة لك وشتخا يودي كبرنا أملاخ يقول قويتا كبر يرينا أب زمننا أملاخ سمسقنا ناي قويتا طرح مرأي يقول لنا أبوهم أبراهام سيلو أبراهام معلتاتي كرئ تمنى يمو رأي تحقوسا قايلو لأبراهام ناي قويتا يسوس كريستوس معلتا تاريوي اتقولوا تسفى ذهبوا بمن كم زفتن برأي ريوي قويتا يسوس كريستوس ينقيرو أبراهام معلتاتي كرئ تمنى يمو رأي تحقوسا السغاس 5 عمد زي ما الأكاس نبراهام ريخايا خايلمو أبراهام كيلا أنا اللي خيلو شو عم دونا أقول على العلم I am يلو I am ياتل أفتنا إنجليش رايوه before أبراهام I am مغنياتو I am زبل نايك زي أبير شم نموسي زلا أخلو شمسي دك إسرائيل سي مديلي يخنا مسولو نسي انتاي كبلو مسولو تزولو خي زولو تنا إنجليش I am who I am يلو كينج جيمس رايوه كابيتال ليتر I am ناي أم لخسم glory to God أبو زلالم مسفن سلام إلو الله كبرنا أملاخ يكون أبو زلالم يسو I am أبراهام قل ما حلتاتي رأيمو تحقوسي كبرنا أملاخ يكون اسكا أبز مدرزيسي اتنا يقويتا نقر مرأي تحريز عقبنا برخات كنقرأكم سب هقرات ترأي نتا عنت زي بتصحى هقر تتأمت بقى أبتاتي صحي حدش نقر إلا حتى بعملت هقر تريقا تمساسالي إذا كان أنت عند نجار نقول أنا قريب نوش تنازع عقبه كبرنا أملاخه ذكي وسكان يروح حد دلو يسوع كريستوس بوخ حلف زت بزنا بره رأي وقويتا ندلواتي يزرق ولا مبلغكم الله ذكي وزبها الحتير سواي بتعبوتاتي أخلف كله مغرياته وزحتنا واحد اللي خل كل وين وايزيغا حاخيرو هبقرب تسقيلو يزو صبق غيرو خريا بتا زحلفه زي تصبيه ነገር ምክንያቱ ድልوي ጎይታ ድልዋት ጠጣው ይዝብል የኬዎስ ይሎ አቤትካ ኸውዓሊ ግባን ይሎ I must stay at your home ይሎ አብትና እንግሊሽ አይዋ must ያትብል I must stay at your home ክብርና አምላክ ይሁን ዳር ድልዋት ኮይና must you ናይ ጎይታ ነገር ብሩኻት አሜን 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 glory to God ዘይ ተጸበዮ ሎተርዲና ህንብሎ ዘይ ተጸበዮ ነገር ይበጽሕዎ ሞጋ ዘኪዎስ ታክስ ኮሌክተር እስራኤል ቶም መደናገርቱ ዝባሃሉ ብኸምኡ ዝሃብቶም ዝባሃሉ ኣዝዮም ሓጢያተኛታት ድብሎም ባዕሉ ኸማንኮም ኢሉ ዝዓመፅኮ ተልይሉ ኢየሱስ ኣትዩ ዓሚፅካ ካይበሎ ናይ ሰብ ገንዘብ ወሲድካ ይበሎ ገለ ይበሎ ኢየሱስ ምእታው ጥራሕ ወይታ ከምዝ ጌርካ ኢሉ ይኮነን ብሩኻት ናብ ትሕትና ዘምጻና ናዓና ብሰናይ ነገር ናብ ትሕትና ዘምጻክ ሰናይ ብምግባሩ ኢኻ ገዛእ ርእስኻ ትሪያ ባዕልኻ ትሰን ብርሃኑ ትብርሃኑ እንዳበረኸ ምስ መፀ ብሂወትካ እስኻ ካበይ ከም ዘለኻ ትርኢ ሽዑ ኢኻ ትሕትብል ዳዘኬዎስ ኣትዩ ጎይታ ኣብዚ ናይ ኢየሱስ ፊልም ክሰርሖ ከሎ ሓደ ደስ ብለኒ ቀደም ንርኢ ነርና በቃ ኢየሱስ ኣብኡ ኮፍ ኢሉ ምስቶም ኣብኡ ደለዉ ኖርማል ይዝዕልል ነይሩ ብዛዕባ ዘኬዎስ ኣይተዛረበ ገለ ይተዛረበ ሕጂ ዶ ዛረበኒ maybe أنا زكيوس كم مغنياتو نجزيابي هرنسوم سؤلوا بتناي بولي كيدان فرادي تتعبات أبي يو أي بولون ولا حنتي بولون بق أي فرادو أي بولو قال زكيوس شعب على بزاع بعد زارس تزاري أنا هيلو زبدل زعمت كوتلي 4 تغيير يزمل تولي حدا كمان يكون كنده وي يسوع ريوي بجنزب كم زي يكون عقابة ريو حج satisfaction Jesus يا آمين أبي هوتك أبيتك يسوع مئتها وعقابتك كبرنا أملاخه
ብዙሓት ብዙሕ ነገር ደለዎም ዕጋበት ይብሉ በቃ 4 ዕፅፊ ገይረ ክሞት ሰይሉ ወይታ ኢየሱስ ክርስቶስ ካንታ ኢሎ ዘኪዮስ ኢሎ ንዓኻ ንቤትካ ብድሓን ኮይንላ ኢሎ ያር ሰይብድ ኢሎ አሜን ግሎሪ ቱ ጋድ ያር ሰይብድ ናይ ጎይታ ሪኹም ኣብ መዝሙር 130 ከም ዝብላል ኣታ እግዚአብሔር ኢሎ መዝሙር 130 ኣበሳተ ትጻባጸብሲ ኣብ ቅድሜኻ መን ይደው ክብል ኢሎ ግን በታን ክፈርሖኻስ ይቕሬታ ምሳኻ ኢሎ አሜን እግዚአብሔር በይቕረታ ይስፈራሕ ብሩኻት ይቕረ ክብለልካ ሁላይኻ በቃ ተኸቡ ብኾም በቃ ነፍስኻ ትመክኽ ኣብ ቅድመ ኣምላኽ ትሕት ትብል ሹዕኻ ንዓኻ ይፍቅረኒ ንዓኻ ይፍቅረካ ባይ ክትጥቀም ክእል ባእኺ ክትጥቀም ክእል ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ምክንያቱ እግዚአብሔር ናይ ምሕረት ሃብታም ብሩኻት ናይ ምሕረት ሃብታም ንሕና ብበደልናን ብኣበሳናን ምውታን ከለናስ ኢሉ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ምስ ክርስቶስ ያዋን ገበረና ኢሉ እግዚአብሔር ናይ ምሕረት ሃብታም ድኻ ይኮነን ናይ ምሕረቱ ኢሉ ኣብ ፀጽባ ሓድሽ ኢሉ ኣብ ፀጽባ ሓድሽ ዝነብሮ ደለና ዓመተ ምሕረት እዩ ብሩኻት አሜን ግን ምሕረት ኣምላኽ ክትቀበል ድልውኩ ናይ እግዚአብሔር መልሲ ክትቀበል ድልውኩ ካብ ጎይታ ክሰምዕ ገለ ክብለካ ድልውኩ መንፈስካ ኩሉ ግዜ መንፈስና ንናይ ጎይታ ነገር ይዳሎ እግዚአብሔር ይመስገን ብምንታይ ይዳሎ ምስ ቃሉ ግዜ ብምሕላፍ ንመንፈስካ ይንቅሖ ኣብ ክንዲ ዝተፋላለየ ግዜ ምጥፋእ ወርሺፕ መዛሙር ናይ በቃ ዝመፀካ እንታይ ዝብለና ቃል እግዚአብሔር ነንሕድሕድኩም እናተቃኒኹም ሲ መዝሙር በመዝሙር ቅኔ እናተቃኒኹም ሲ መንፈስ ይምላአኩም ኢሉ መንፈስ ይመላእካ ሹ መንፈስ ተመሊእካ መንፈስ ክዛረበካ መንፈስ ክመርሐካ መንፈስ ከጻናናዓካ መንፈስ ንኻልእ ዝኸውን ክህበካ በቃ እግዚአብሔር ክጥቀመልካ ትደሊ ትኾንካ ይጥቀመልካ ብሩኻት ሓደ ናይ ኣምላኽ ሰብ ኣክቲቭ ዘገልግል ጎይታ ረዲዎ ሓደ ግዜ ሓደጋ ገጢሞ ሓደጋ ምስ ገጠሞ ንስክላ በቃ ካብ ሞት ወፂ ሽዕ እንታይ ኢሎሞ እንታይ ተሰሚዕካ ኢሎሞ እንታይ በቃ እስከ what do you feel ገለ ኢሎሞ ተትሞውትካ ከመይ ምኾነ ማለት እንታይ ገለ ኢሎሞ ኣነስ ኢሉ ወላ ተሞትኩ ናብ ጎይታ እንደ ዝኸይድ ዝርዱ እንዲ ኢሉ ዝበለፀ ናብ ዝበለፀ ዝኸይድ ግን ነቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝገበረለይ ኩሉ ዕለት ናይ መስቀል ቀራንዮ ቴንክ ዩ ኢለ ዝፅሓፍኩ ኮይኑ ሲ በቲ ኩሉ ዘገልግሎ ቴንክ ዩ ኢለ ዝፅሓፍኩ ኮይኑ ሳይስማዓኒ ይደለ ኢሉ እንድዕቲ ኸማን ፅሒፍያት ኮይነ ኢሉ ቴንክ ዩ ተፅሒፈ መወዳእታ በቃ ወዲ ኣለኹ ኢሉ ሕጂ ንጎይታ ልሙኖስ ኢሉ በቃ እቲ ህይወተይ ብሙሉ ኣገልግሎተይ ብሙሉ ሓንቲ ቴንክ ዩ ጥራሕ ትኹነለይ እዚኣ ተፅሒፍካያ ተይልኒ ክኸይድ ሬድ ኢሉ ፅሓፍኳ ግን ኣይመስለንን ኢሉ ስጋ ሕጂ የገልግል ኣሎ ወዲ 80 ገለና ዓመት እዩ ስለዚ ኣምላኽ መስገን ብሩኻት ንምንታይ ትነብር ኣብ ምድሪ ድሕሪ ኢልና እስኺ ንሓፍትኺ ንምጥንናዓይ ክትነብሪ ሜለ ኤፕል ንገዛእ ርእሳ ኣይኮነትን ኤፕል ትፈሪ ንኻልኦት እያ ትፈሪ እኳ ብሩኻት ዓስበኻ ግን ኣብ ጎይታ ብዙሕ ምንባርካ ንናይ ጎይታ ነገር ክትሃርፎ ኣለካ አሜን ክብርና ኣምላኽ እዩ ጊዜና ክንረኽቦ ከለናስ ንምንታይ ንሃርፎ ዓለማዊ በቃ ሰብ ናይ ስጋር መላለስ ተኾይኑ ጊዜ ክረኽቦ ከሎ ንሰብሲ መዓስ ኢኻ ትፈልጦ ብሉ ዊኬንድስ መን ምዃኑ ዊኬንድስ ኢኻ ትፈልጦ ኣብዚ ሕራ ዊኬንድስ እዚ ቀዳን ሰንበት ዝስራሓሉ ሃገር ኣለና ግን ኣብቲ ቀዳን ሰንበት ዕረፍቲ ተኾይኑ ኣብ ዕረፍ ብሓፂሩ ኣብ ዕረፍቲ ጊዜ ኢኻ ንሰብ መን ምዃኑ ትፈልጦ ኣብ ግዜ ስራሕ ዳ ናይ ገንዘብ ጉዳይ እንዲ ኩሉ ብሓደ ተሰሪዑ ይሰርሕ ናይ ናብራ ጉዳይ እንዲ ተሰሪዑ ይሰርሕ ጊዜኻ ንዓኻ ምስ ተባሃለ ግን እንታይ ይጥቀመሉ እስከ ሽዕ መን ኢኻ መን ምዃንካ ሽዕኻ ትፍለጥ ናበይ ትጎይ ሽዕኻ ትፍለጥ እንታይ ትገብር ሽዕኻ ትፍለጥ ክንረኽቦ ኣለና ጊዜና ሲ ምስ ጎይታ ኢልና ክናፍቆ ኣለና ብሩኻት
آمين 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 اتقولن تنو ذهبنا قويتا نعنا كو عدي قلنا قويتا بروخات بدوم عدي قلنا يزبل نعنا عدي قلنا قويتا يسوع كريستوس بروخات حجي لنا قويتا زي كونا نجار من بار مالت انت عدد قال ايرغب كله قل إسخان ناي قويتا نجار نخد كون زت عدك بفقر باكا بفقر ناي قويتا نجار كتكون زت عدك يا نتكبر نجار زت عدك كل نجار كخواتي خات قبرخا كستاي كاب باكا لاسيو كاب كبر مقدال بروخات حاتيات مالت كلهم حاتيهم أي زل عالم تفاعت رخيبه ما يكون نزبل كالك زي أبيه انتاي زغر حاتيات كاب كبر أملاخ يزو قد لك لس يخاتخون كاب كبر أملاخ كلهم حاتيهم كبر أملاخ سينوهم يزبل كالك زي أبيه هجي نبناي قويتا زي كون نخد كايد كاللغا كبر يخاتو قدل كبر يخاتو قدل ناي كبر قدايات يتناقر كبرنا أملاخ يكون كالك زي أبيه رقتايب لنا نتوم قدم تفلتهم تصوعهم نتوم تصوع ما تنقهم نتوم زتصدقهم كأنتاي قبرهم لنا أخبرهم يبلنا حاجة أب كبر سب كتيلنا كبر سب كبر يحسب أب كبر نجار كايتصنع أو يتصنع كم متصنع غيره نجزي أبي يرجع حقه سهلا أو يتصنع كده كم خيلي شتت قبل خيلي قال قبل خيلي لبقنا أو يتصنع تسيلو قال أو يتصنع أبا أنت تصنعكم بزح فرت فري أبوها أبو يخبر أنتوا يتنبوا نيرامان أباي أنت جبركم أنت تصنعكم باك مش منفسوا أو مصنع كبرنا أملاخهم ياسو خاخو ميلو كابز قال زي نيمان كنا نتساقا ما يتلقسيلو ليتن معلتنا أستنتنا له شو عكايدا خاتقنعمو تقبرو زبلو كله يسالت أكايلو شو تحتي له تايلو تصنع تبعي له دا يعززكو خانيلو تصنع كبرنا أملاخهم ناي قويتا نجار متصنع كاي فرز مت كاي تصنع كافر مزبهل ጨንፈር ኣብ ጉድ ተዘይ ጸኒዑ ፍረኻ ገዛሩስ ከምጻይ ክል ናይ ምጽናዕ ፍረይ ከም ምጽናዕ ዝመጽ ሪዛልቲ ምስ ጎይታ ምጽናዕካ ባቃ ሪዛልት ክመጽ ይጅምር ሪዛልት ይመጽ ክብርና ኣምላኽ ዝኾነ ነገር ምስ ጸናዕካ ኢፌክት ዝመጽ ቀደም ከም ንገብር ነርና ሌንስ ሒዝናሲ لينس غيرنا ورقت ابزكا قوم زندد ورقت زندد صحي يلن ابدغ خوينا ابتا ورقت كمزي غيرنا بصحي ابا نصنع سقيل كاتحزا بتلينس حليفو كابت ورقت تكوت شو حوط كبي غير وطي تلكا صنيعك حيسكا القسا حنسا او غبرا زمت ايفكت يلن ريزالت يلن يوم انت نتعمت أني فرادي أبلوك أسعر شو منتدلا فتحوا تليلاتو سقيلو كوكونا ناوتيلا السو مربرب ندي عرب ريباتو صنعاتاي كاي قبوصو خصلي خمس غبومسي بمسلا خمس غيرو نغروم يزبل تقال صنيعه بك شعو املاخت زي فرحكم سبت زي حفوركم لا سبيت زي اندا تمالالست كابت تربشان فتحو صلالن يلو يصيلا اذا قبض غير ريزالت خبر خفسي املاخ دو غداي نتوم ليتن معلتنا وسطرو حرياتو فتحو صلومني قلطيفو خمزو صلوم بلكم الله خيو እግዚአብሔር ኮምልስ ዝደሊ እግዚአብሔር ቪዚት ገብር ዝደሊ ግን እንታይ አይደለ ክብርና አምላክ ይሁን እንታይ አይደለ ተይልና ነቶም ሬዲ ዝመጣ ብዙሕ ጊዜ ሬዲ ይኮና ወላ ጴጥሮስ كفتح كاب اسر بيسي تا حبرت انتاي بلنا صنيعه تطل نبرت يلو تطل نيرات حبرت ما انتاو شعب بيتروس ميراكل ملأخو ليخو እግዚአብሔር كاب اسر بيت اوتي و ثلاثه معاصو سغير وጭ زحلم دلو خصع زمسلو اب الدباباي وسيدو سغا زغدفو زحلم دلو يزمسلو نيرو ግን ሪሊ ውጪው መላኽ ሽሑ ኸይዱ ናብቶም መሕዋት ምስኳሓኩ ሓምሲ ነቲ መልሲ ኳሓኩ ዝመፀ መልሲስ ሬዲ ይኮኑ ንሶ ሮዳ ትበሃል ሰበይቲ እዚ ገረድ በቲ መራእይ ጌራ ሪኣቶስ ጴጥሮስ ዝኳሓኩ ደሎ ጴጥሮስ መፂ ዝኳሓኩ ሃለ ይኣቶ
አሜን praise God ገለመለ ወይ ድማ ክብርና አምላክ ገለ ዝብል አይተረኸበል ምክንያቱ ነትመልሲ ድልዋት አይኮን ነበር አይ መላኹ ዳ አይኮን ይለማ ወይ መላኹ አይኮን አኔ ኢሉ በኸመይ ኢሉ ከምዚ ወጣኻ ሁሉ መስኪሩላ ክብርና አምላክ Are we ready? Are you ready? ክብርና አምላክ ኣብዚ መወዳእታ ዘመን እግዚአብሔር ሰዓር ተኸተሲ ብዙሓት ቀዳሞት ዳሕሮት ክኾኑ ብዙሓት ዳሕሮት ቀዳሞት ክኾኑ በቀደይ ተሓሰቡ ሰባት እግዚአብሔር ተጥቀመላ ከም ስለ ዝኾነ ተቃል ክፍጸም ስለ ዝኾነ ተቃል ናይ ግድ make ready yourself እግዚአብሔር ባእኽህ ዛረብ ኸይ እግዚአብሔር መልእኽቲ ሙሉ በቃ ሎሚ መሽማ ተገልግለና ተባይል ባእኽህ ተጥቀመኸይ ባእኽህ ተጥቀመኸይ እግዚአብሔር ለትትልሙኖ ደለኻ መልስ ጾላት ከምጾ ይኽእል እዚ ነገር እዚ ተዝልወጠለይ እዚ ነገር እዚ ተዝኸውን ጎይታ ኢልካ ትልሙኖ ደለ ሃንደበት ከም ናይ ዘካርያስ መጽ ጾሎትካ ተሰሚዕሉ ክብርና አምላክ حيل غيت قبلوا خبي يروساليم كي وصوسي نجيرون قويت قلنا أنت جيرهم تبيون يرو صحيحهم بتصولوا تبيون يرو كم يزولن كم دلائم قال كسادي كون they were waiting بدينجت كا نتابيت انتاي بلنا عندك قبلنا ما فاس كل سوري تما قاقل اللسان زمسل متي أبلع لنفسه وقفهم تغميت مخنياته كلهم ريديا نقول لهم متي يوم زيابي هري مسك كله كده أبردي نسي سرح قويد أملاخ استمسكنا أبردي نسي سرح بسماري خحلف جد خونه يبلغ نتاسبيت الغيوات بتاجر بتك ختمة تاسبيت بمنتهى تفلت أمنزرة ولا بعلى مسكرة جن ناي spiritual نجار readiness جنير واي ما يصير نتاو كابزي ست زبالة خطامي كابت أنا زبون ست جنا رباطات معي هو كاب كابدو هو حزي تبلاش بس قاد خابي أقوم كابت نزعي لاز ذهبنا أبزي زي سجدة سقادو تبلت خيلاته نبي أم تياتو نبني سجدة نبني worship نجارن تحت سبع ساكت أكونت تويشتا هذا spiritual نجار أو زت أبابي شو تعديلو تأستين نزبلك دولن وبعد أنت تفلت سيسخ قدام لما كان يركب لا تزارعه مسكور انتهي لاتو كريستوس زبلوه خمس مات كل خمس نجرنا نفلت إنا لاتو كابزي أتصبح إزي بسماري خلف قد جيرون قويد لوري تقعد أموز زاربك دولن السيلوا بقى عطرا قديفة كتمام ولتويات ساماريا توياتهم أيود سامراويان كمان بمسرته كستاوي أي دايبلهم يمنيرهم كريستوس ناي كل مخان تفلت ياسر glory to God كريستوس زبلوه خمس مات كل خمس نجرنا ناقد نفلتينا maybe زي كاب حدا أبت جزيز زنوبر مرحلة بيت صلوت كمان ديت تصبيه نجارات هزاريبا أمه زاربة كدولس نسيله نسيه قدويل كزاربة دلله حج كريستوس قد خوين كل نجار يتفلت رخيبة لاتو كم زي تشاكيفاتهم يا كمان تمثل بتزربة توم عدنا عاز قبلوا أصل زي كون بقى مسيهم كأسهم شعو بقيت أمينه زي أسباب زحي أنا كرد أن نقول شو became a means ما ننتا خير آيات كم زين عقوا خير آيات كيدا بس كرايست نجيراته شعو بقى منزرا بيلوم يم أمينهم ديو كيف بحالو وي بسبيت بيلوم يم أمينهم كيف بحالو عين فلتني دان أي سب نجار لبسب أزي وراح السخبة تزبل كنا ده يكون السيلما كنا بعلنا إنا مدحنا على مخانفة لتنا سون كريهاك كابايود سمارة كاب سمارة هذا بيسجيرو تمدحني علم تقول كلاو كاب زي عمته مدحنا على مخانو بعلنا خيرنا إنا بروف غيرنا فلتنا يلما ريقوبا زي نزاو قدايا بسمارة خلف قد خنا
كابي تبقي سرعي واخم نابي سماريا خيدو رأي واخم حدا جزير ينير إذا قويت هاي كريستوس كابز نابز زموت أصي كندي كيلومتر إلى ينير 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 أملاخ تمسجن يخون كندي كبابي عسران شو عتندي قال كيلومتر يمشي قويت نابتو بوتا حنت سب الله ريدي زخونت كريستوس زلوا خمس مت كله خمس نجرو خمس نجرات فلت ترخي بالله ولا سكند كامي كلا يمتعت نايقويت أنا يسوع كريستوس ها كما يخمس زقويت كم سراقي بلايتيل سلازي انتي كونيلو كل جزء تدالهم كونيلو like a thief in the night سراق ما تقول له بلايتي كم تبغى ده يزبل نايف ساعات كندزي علات كندزي ساعات بخمس ما قدخ ما تاك عيب لكان عيب لكان زي مسراق زما ساسلو تأمات عطا حدا كلا إيكا سراق مس ما تاك انتايلنا كبوري زواسد بعل مانكا بعل بكيري كنت ما تحجي كون زخيد جولد يزدلي بعل جولد بعل تخبر نجار يزدلي أبا عبي بيت كايلو قال እግዚአብሔር አጋ خبرሎ አጋ حسران ካለው ይሉ ለባማት ዘናግላሉ አይሽ ደናግላሉ ከም ሰራቅ መጥ ቆለግን ጎይታ ነቶም ድልዋት ይመጥ ነቶም አጋ خبر ይወስድ نعم يوسف መጀመሪያ መጣት ቅድምት ትሪብሌሽን ቅድቢ የተማከራ ጊዜ ለበዲ ይወስድ ታይልና السوم كأتو يجوبهم بغداي كم زرعنا ني فيلادلفيا قال تعقستوريهم قال يناكم زمتاكا بروخات قال محازيناكم زمتاكا نباقى خبر صغيرك نايت قال فقرة لك نايت قال مصنع ممرمر فقرة لك نباقى خبر صغيرك تقال هياو سلازخنا هياو مالت تاي مالتي ترجم هياو مالت ترجم هيوت زب هيوت كازغير مالتي قال እግዚአብሔር ህያውን መስለጥን ይተይልና ህይወት ይብይ ህይወት ካይ غيري ማለት አምላክ ተመስገነ ይው ሕጂ ጎይታ ከመጽ ኸሎ አጋሕ ለማን ይዝወስተልና ነታ አጋሕ ነቶም አጋሕ ክብሩ ኮይኑ ዝጸንሑ ነቶም በደም ገንሸል ክዳውንቶም ዘጻለው እዚኦም ሰኻቤ መጽው ካብቲ ብርቱዕ መከራ ንምንታይ ኸም ተባሂሎም መስልኩም ቅድሚ እቲ ትሪቢሌሽን ስለዚህ ሞት ካብቲ ብርቱዕ መከራ ام توسيدهم سو نتي تعجز زبل قالي سلاذ حلقايو انا خا مانم كعصو زي كل كفوت ابدغ خبكايلو تعتي لو كن شو انتايلو كابتن كل عالم كتفتن تمص دلا ساعات فتنا خحلو كايلو because he is ready كبرنا املاح يكون ready ማለት aware مش ጎይታይዝ ማላለስ ማለት مش ጎይታይዝ ማላለስ ነው ሀብዞ መሆኑ ሆምኔር مش ጎይታይዝ ማላለስ ንምንታዩ ምጻት ወድ ሰብሲ ከመዓልታት ነው ከሆውን ይሉ ንምንታይ ኸም ይሉ ክሳዕታ ነው መርከብ ዛት ወላስ የቱ ይታታቱ ብዙሕ ነገራት ይጎብሩ ነይሮም ይሉ ንምንታይ ካብዞም ኩሎም ጻድቃን ነው ተገሊጹ የለው እንዴም ካልኦት ዕብራውያን 11 መልየም እንደለው ነው ንምንታይ ተገሊጹ ነው መርከብ በሰዓት ወይ ተመከራ መጽ ነው ካብት መከራ مسحلوي اتمكر مج كوم يخون حجقاي مصات ود سبسي كم زمن ነው يخون كم زمن ነው يخون بقى ريدينس كابوزح ነገር ዘውጣ ካብሮት ክብርና አምላክ እግዚአብሔር ኮሚ በቃ بدلو زلو لمنفس أملاك يمشي كل جزء بروخات بدلو يخاف سرع بدلو يتكا እግዚአብሔር ኮሚ በቃ بدلو يعي أملاك استمسكنا يوم ኮሚ المذكرة اللي حدا حاوني رقدم لقيت سي قويت انك هنس
حنت مزمور زمرا جميري حجم بقول على سام مزمور سي مصحف كوانيري ግን በቃ ልቃስ عزيزني فرقه مس بصحكو داز زمرا صحف زمرا شو قديفاي دقي سيل وايتا مزمور تي اكو خطا انت تبلتا مزمور يلاسي بقى حسب بقى وشتي كمصا دل طفا اندي سيل بومرو مالت خمسه دعي خدايسي قال زمارا يزمير واي تا مزمور وايزا مزمور داسا اندي ايده مزمور راي غويتاي بروخات بمنفس قدس زمر بحلف راي غويتاي داي سبا يكون طغاي هجتاي سامحو نابانا زمت بلاسي دحنا ريدي دايكون نان هبتم ريدي زخيد بت ريدي تقام እግዚአብሔር بت ريدي غيرو يزغبرو نتناغا because one is ready ስለዚህ ናብት ريدي زخيد አምላክ ተመስገነ ባይክ ባህል ዘሎ መልእክት ተሊ አና ሬዲ ተዘይ ኮይነስ እግዚአብሔር ሬዲ ሰባይሰል ናዓይ ዝሐልፈን ነበር ንእግዚአብሔር አይሐልፎን ይመኽሩ በትድሉ ገይሩ ሰራሕ በትድሩ ገይሩ ዛራ በትድሉ ገይሩ ያዓይ አምላክ ተመስገነ ስለዚህ ዘዘለና የዘመን ታይ መስልኩም ናይ ምድላው ዘመን ብዙሕ ጊዜ ቃል እግዚአብሔር ንቁሑ ዝብል ቃል አለ ንቁሑ ንምትጋሃይ ተታከዩ ንቁሑ ንምትጋሃይ ተታከዩ መወዳእታ ሁሉ ነገር ቀሪቡ ገዛሩ ሰንግቱ ንጾሎት ንቁሕ በቃ ብዙሕ ጊዜ ከምዘሎ ጎይታ ብዛዓ መንቃሕ ብዙሕ ጊዜ ተዛሪቡ በቃ እዚ ሲመን ዞሮ ኢሎም ጽቡቕ ዘርኢ ነይሩሲ አውስ አረም እዚ በቃ ፀሐያ ተዘሪዩ እዚ ሲመን ዞሮ እዚ ደቂስኩም ከለኹም ሰይጣን ዞሮ ሰይጣን ከምታይ ይሰርሕ ቦለን አብድቃስ ሰራቅ ምንታይ ይዕወት አብድቃስ ወይ ድማ አድህዎ ኻናብ ካልእ ተኾይ ሰራቅ ዝዕወተሉ ነጥብ ክነግረኩም ወይ ድቃስ ድቁሱን ሙትን ሓደ ይዝባል አዛራርባሉ መንፈሳዊ ድቃስ ይዛረብ ደሎ ድሕር ድቃስ አሎ ያዓይ ሰይጣን ከም ድቃስ ከም ዘይ መንቃሕ ገይሩ ዘዕዮ የለን ንጸላይ ዲያብሎስ ከም ዝጓዙ ማንበሳ ኮይኑ ኣብ ዙርያኹም ይዘውር ኣሎም ንቑሑ ዲዝብል ቃል እግዚአብሔር ድሕር ንቑሕ ኣሎ ሰራቂ ኣብ ንቑሓት ክሰርቕ ኣይክእል ቀደምሲ ስመራ ከለና ኣብ ሲኔማ ቤታት ብዙሓት ሰረቕቲ እዮም ነይሮም ኣብ ሲኔማ ቤታት ንምንታይ መሲልኩም ሓደ ሰድያታት መሊኡሲ ጠጦ ኢልካ ትሪኦ ፊልማት ነይሩ ፍሉጣት ፊልማት ተለይ ብዙሓት ሰረቕቲ ኣለዉ ብዙሕ ሰብ ስለዝኣቱ ሕጂ እቲ ሰብ ኣድህቡ ብቲ ፊልም ኣድህቡ ተመሲጡ እዩ ዘሎ ብቲ ፊልም ሰራቅ ከም ሰራቅ ስርሑ ዘይርስዕካ የለን ክገርመኩም ሰብ ኩሉ ናብ ካልእ ነገር የድህብ ኣሎ ሰራቅ ስርሑ ሰራቂ ኢንተርቴይንመንት ምዝንጋዕ ገለመለ ንዑ ኣይንታይኒ ሰይጣን ሰራቂ ቃል እግዚአብሔር ሰራቂ ይለዋል ሰራቂ ብጀካ ክሰርቅ ክሓር ከጥፍእ ተዘይኮይኑ ኣይመፅን ስሙ ግን እንታይ ሰራቂ ይረይኹሞ ካብ ምስራቅ ዝድሕኑ ከመን እዮም ተልኩምኒ ንቑሕ በቃ እግዚአብሔር ምስ ንቑሓት ይሰርሕ ኦፍኮርስ እግዚአብሔር ካብ ብዙሕ ነገር ይስውረና ሓልወና ግን ድቁስ ክትከውን ፍቃድ ኣምላኽ ኣይኮን ትጻረሮ ትቃወሞ ክትከውን ግን ሕዎ ካብኹም ካድም ኢሉ ዲያብሎስ ስፍራ ይታብዎ ኢሉ ትነቃሐሉ ተኾንካ እግዚአብሔር ካረጋጋ ክብርና ኣምላኽ ንሕና ካብ ኣምላኽ ምዃንና ብዘላ ዓለም በቲ እኩይ ተታሒዛ ከም ዘላ ንፈልጥ ኢና ኢሉ ተኻብ ኣምላኽ ተወለኻ እንታይ ግን ርእሱ ይሕሉ ኢሉ ትእኩይካ ኣይትንክዮን ኢሉ ድሕሪ ርእስኻ ትሕሉ ኾንካ ጁባኻ ትሕሉ ገለ ትሕሉ ኾንካ ፈልጠካ እዩ ንቑሕ ሰብ ሰራቅ ወላ ፈልጠ በአማርኛ ከም ዝበሃል ኣሎ ምስላ አያያዙን አይተ ጭብጡን ቀማው ዝበሃል አታሕዙ ሪኻስ ጨቢጥዎ ዘሎሲ መንዛዓዮ ዝበሃል ቆይ ድሕሪ አታሕዙ ሰንቆፍ ኮይኑ ትምዝዖ ትኽእል ኢኻ ማለት አያያዙን አይተ ጭብጡን ቀማው ድሕሪ አታሕዛኻ ፅኑዕ ኮይኑ ግን
ክርስትና ህይወት አታሕዛኻ ናይ ምንባብካ ምጽላይካ በምላካ ኣብ ሕብረት ላይ ሕጂ ገለዮም እንዳጣዓሞም ኮሎ ክመፁ እንዳቃሉ ጸሎት በቃ በቃ እዚህ somehow long run ዋጋ ያኸፍል ካብዚ ዝበሃል ዘሎ ሁሉ ሙምላቕ መታን ከቃለኩም ሲሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ሉቃስ ክዛረብ ኮሎ ካብዚ ዝበሃል ዘሎ ሁሉ ብዛዕባ ናይ ምጽኣት ምስ ነገሮም ቆይ ብዛዕባ ዝመጽእ ነገራት ካብዚ ዝበሃል ዘሎ ሁሉ ንሙምላቕ መታን ከቃለኩም ሲ እናነቃሕኩም ጸልዩ ሙምላቕ ከማን ይቆስ ሸናዒልካ ከማን ኣይኮንካ ንሱ ትወጽእ ሞሊቕካ ክትወጽእ ካብቶም ዝመልቁ ክትከውን ሲሉ እናነቃሕኩም እንታይ ግበሩ ጸልዩ ነንሕድኩም ተማዓዱ ነንሕድኩም ቃል እግዚአብሔር ከም ዝብለና ነንሕድኩም ቃል እግዚአብሔር ተዛራረቡ ነንሕድኩም በቃ ታናነጹ ክብርና አምላኽ ሸንታይ ኸውን መሲልኩም ከምዚ ኣብ ነንሕድኩም ኣብ ፍቅርን ምንቅቃሕን ኣድህቡ ትብል ቃል ኣላ ሽዑንታይ ኸውን መሲልካ ነንሕድካ ትናቃቃሕ ሓደ እንታይ መሲልኩም ምንቃሕ ከምዚ ተማሕላላፋይ ሓደ ንቑሕ ተሊ በቃ ነቲ የንቀሖ ሽዑብ ዘሎ ኩሉ ሰብ ይናቃቃሕ ወላ ፖለቲሻን እንኳን ይጥቀሙሉ ንቃሓት ዝበሃል ኣላ ፖለቲካ ንቃሓት ዝበሃል ነገር እንድሕር ዘይካይዱ ኮይኖም በቃ ሓደ ማለት ቁረሩ ምዃኖም ፈልጥ ንቃሓት ዝበሃል ነገር ኣለ እቲ ናቶም አይዲዮሎጂ እቲ ናቶም ኣተሓሳስባ ገለስ መመሊሶም ምህርዎ ነቲ ህዝቢ ክነቅሕ መታ እግዚአብሔር ቃ በመንፈሱ ገይሩ የናቃቀሕ ክብርና አምላክ ይሁን አሜን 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 ካብ ድቃስ ዘበለ ይውፀካይ ካብ ዓዚም ድንዛዝ ይውፀካይ ክብርና አምላክ ንቑሕ ገብረካ ክብርና አምላክ መንፈስ ቅዱስ ክብዛረብ ኮሎሲ ያቀ ቆብ አምላክ ተመስገነ ኣብ ዝኾነ እዋንሲ በቃ ንቑሕ ዝኾነ መንፈስ ውሽጥኻ ኮ ንቑሕ በቃ ወላ ኣብ መገሻ ክትሉ ትኽእል ኢኻ ወላ ኣብ ጉዕዞ ክትሉ ትኽእል ኢኻ ወላ ኣብ ገለ ክትሉ ትኽእል ኢኻ ውሽጥኻ ግን አክቲቭ ይምስ ጎይታ ክብርና አምላክ ይሁን በቃ ናብዛ አዌርነስ እዚ መንፈስ ቅዱስ ንኹላህና የምጸና ክብርና አምላክ አሎ በቃ ቃለይ ድማ ኢሊ እቲ ካብ ኣፈይ ዝወጽእ ቃል ናብቲ ዝልእኾ ኸይዱ ከስልጥ እምበር ብኸንቱ ናባይ ክምለስኒ ኢሉ ቃል እግዚአብሔር ከምቲ ማያት ዘኒቡ ንምድሪ ከየጠልቀ የስቕ ዘይብል ቃለይ ድማ ኢሉ ክብርና አምላክ ቃሉ የስልጥ እግዚአብሔር ይመስገን እንኳ ከምዚ ጌርና ተዓጊስና ንሰምዕን ንብልን ኮልና እግዚአብሔር ይመስገን ቃሉ ይሰርዕ ያ እግዚአብሔር ቃል ይሰርዕ ሆት ሻወሪ ክብርና አምላክ ይሁን ልብና ዶ ግዳይ ይነደና ይነበረን ኢሉ ቆሪሲ ይወብ ጎይታ ንሰብኤ ማውስ ሽዕንቶም ተኸፊቱ ካብ ጎይታ በቃ ንዕንቶም መኽፋት እምበር ካብኦም ተሰዊሩ እምበር ምሶም ኮሎ ካብኦም ተሰዊሩ ክብርና አምላክ ይሁን ካብኦም ተሰወረ ብለን ብዙሕ ግዜ ዝኸደይ ዝመስለና ጎይታ ከይድኒ ካብቶም ላቱ ብሩኻት ካብኦም ተሰዊሩ ሽዑ እንታይ ብለና ልብና ዶ ግዳይ ይነደና ይነበረን ኢሉ አይገርመኩም ዝኩሉ በተስፋ መቁራጽ ዝኸድዎ መገዲ በተስፋ ተመሊሶም ንኺድ ንንገር ኢላ ግሎሪ ትጋል ሎሚ ሆት ሻወር ኩሉ ግዜ የድለና ይብሩኻት በቃ ልብናስ ክነደናሎ እግዚአብሔር ይመስገን በቃላ አምላክ በመንፈሱስ ውሽጥና ክነደናሎ ግሎሪ ትጋል እዚ ኸይከውን ብዙሕ ነገር ይጸላ ዝዋጋአካ ፕሊስ ግን ፎከስ ኣብቲ ናይ ጎይታ ነገር ፎከስ ንግበር በቃ ገለ ዘይሓሰብካ ዘጉህ ሰብ የዳልወልካ زي تتصبخاي زربا ززارو يموصخا ገለ ሞጽኻ ግን ክነግረኩም ተኣባኻ ዘሎ ካብቲ ኣብ ዓለም ዘሎ ይዓቢ ተኣባኻ ዘሎ ካብቲ ኣብ ዙርያኻ ዘሎ ይዓቢ ተኣባኻ ዘሎ ካብቲ ትነብሮ ዘለኻ ሃገር ይዓቢ ካብ ኩነታትካ ይዓቢ ክብርና አምላክ ናብቲ ዝዓበየ ጠምት ሸቀብጥ ይጸላይ ሎሪ ትጋድ ወስኸሉ በቃ ወስኸሉ ቀሸም ወስኸሉ ከምዚ حاوسي سقيلو ندلك تدلي خاستخات قبر انچاتي خاتوتول انچات تتقبل تصلا زوم تصي انچات تتقمل انا ابزي بعد تيك توك قالمله قال ككافل كله فتغويتا ذهب نصقا قال زصاررو تمصيماو انصار زصحفو مليسو نددو كالم غلاطي زمصاني شو حتى حفتحتي تانا حدا غزي انا خمس زصارف كمز با خمس يلو زارب نبرس كديكم اللي سولي خمس قالمله ግን deyተኋላለፍካስ አምላኽ መስገን ገለይላን አይኳላ ኮሞም ዳኹ መጽለውም ይላይ ቀሸብ እንደም እሶም እንደም ዘንድዶ ሆነ ተሐው ክነደልካ እኮ እንጨት ከተወልለካ እዚያም እንጨት ካብቱ ዝብሎ ወደለው ካለ ምግላጽ ይመጽ ሽዕጣ ጣጣው የምዙ
بقى مخنيات قال أملاك حيالي بروخات كاب كل تزعفو سيفي بله من أمزو قال نجارات ترى خستات حنتي جوراني بمنفس ترحكم كل جزء داتو هيك قال እግዚአብሔር ጴጥሮስ ድማ መንፈስ ሞልኦ ሞ ተዛረበ ሲምሶን ድማ መንፈስ አምላክ ወረዶሞ ነትንበሳኸም ማስ ሰላሉ መንፈስ ይኃይለ ዘብሩኻት መንፈስ ቅዱስ ንጽማየ ሁሉ ጊዜ ዛማዓልተ ዚያ መንፈስ ካምላል መንፈስ ቅዱስ ሓንሳ ጥራይ ኮነን ዝመላክ ከምዚ ገለገለዛ መጀመሪያ መላእክ አኽል ግን መልእካ ቃተወዲካ ማለት ዝባሃል ነገር የለም መንፈስ ሁሉ ጊዜ ከመላእክ አለው በመንፈስ ተቃጸሉ ይላል እግዚአብሔር በመንፈስ ተቃጸሉ አምላክ ተመስገነ ይሁን ዚያ ማዓልተ ዚያ መንፈስ ካምላል አንኪና ካብታ ሓደ አርስቱ ጸሎትና ሆን ዘሎ ሎሚ መንፈስ ካይምላል መንፈስ ቅዱስ መላእክ ሁሉ ብሩኻት ካብ ክንደይ ነገር ይዘማኽረክ ካብ ክንደይ ነገር ከድህነኩም ከሎ ክትሪይዎ ካብ ክንደይ ነገር ክባላሃኩም ከሎ ክትሪይዎ መንፈስ ካምላል ንጎይታ ክንደይናይ ግዳይ ነቶም ዝልሙኑ ወኻም መንፈሱ ኣብዚሑ ዘይቦም ኢሉ ግን ንመን ይዝዎም ነቶም ዝደልዩ ነቶም ዝልሙኑ ነቶም ጾምዎ እግዚአብሔር አምላክ ተመስገነ እሱ ይልዕል ሁሉ ኢሎም ዛአምኑ ግሎሪ ቱ ጋድ በቃ አካይዶም ከይተረፈና አምላክ ሰባት ገሊጽላ ምቅንጣት ድንኳኔ ስቀልጢፉ ከምዝ ኸውን ተገሊጽላ ያለው ጴጥሮስ ማለት ገለጸሉ መስለና ሆሊ ስፒሪት ስለዚህ ትቅድም ሕጂ ዝበልኩኹም ሲ መሊሰናዓኹም ክደግመልኩም ስናዓይ ድኻም አይኮነን ካይሎ በቃ ግዚኦም ፈልጤ መልእክቶም ሳማራይ ዝገብሩ ምስ መንፈስ ቅዱስ ስለዝማኸሩ አምላክ ተመስገነ ይሁን መንፈስ ቅዱስ ኩሉ أنا سرحي وعلى هجلهم معلتي ساعة 10 توتي قويت أباركم تعقص غيركم تصبيو تصليو كل نجار مالتي شرق قبرو قلة كل تقاموا لي قويت أملاخ مسكن قل أبي اللي حجتنا يسرح نجار قلة تيلا is not حجت ناتين واي تيلنا ما فاس قدوسي زمر حنا معنا أملاخ مسكن he is the strength of our life نايتنو قويت أنا يسوع كريستوس كم موتان زتنس منفس أبغاتكم حديرو تليسيلو نزو موات سجاهم بو بيلو انت خجبرو إلو هياو كجبرو هياو جبرو بكا نتدخم كم زبالة نجارنا منفس قدوس هياو جبرو برخات هولي سبيريت هياو جبرو إذا منفس زي إنتو قويتانا يسوع كريستوس كم موتان زتنسى منفس زي موتاتنا يخو حزوس لزي كالس منفسو لي يخو خموتانا تنسو إلو نتعلف زبالة حيلو نما حبرو زهابانا نتناي تنسى منفس نزا حي لزي نزخ تفلطو وصل له الى حواري باولس باز منفس زي خات تقاسقس نزدلو زبله كل غزي خاي مولو يغويتا امين بقى خمسي اب جريكان سي اماي زقربنا انا نملان اب تخوفي لا دلا يتملانا تقرب ترحلوا كتملا تخوينا تقرب لك اب تماي اب تبومبا نزقربه غويتا يمولو يخبلكم يلي تملا زقربه يمولو أملاك استمسكناه سلازي أبز زمان زنتاي بس يكون عقل قلتنا نروح مغانا نخالوت من نقاقحن نخنيات قويت هايس كريستوس كمتي بيتروس مستملس كخايلو نحوات كات أنا نعيميلو نزغة تنبر نحواتي خا تنبر تفكرني اللي خايلو قاعد ثلاثة شعيلو ثلاثة شعيلو بيتروس كندي شعيخ يدو ثلاثة شعيل كندي كتفكرني له بقى سخت فلتيلو بلا باقي عياب لا يعودتي حليلو كاوز طعم كايلك كغرمكم مغباي بويتا مغباي فقط بسماي زل ابوي مغبارن مفصام ليلو نحق كوي مغبو نحق يزبلكم كويتا زاربو تروي ساتم مدراو مغبي حيزوم متي كان بو سبدو امتي لو خوينو كم زدو قل ملاي قلت مكبو كن بقى ناي قويتا مكبي نتا سامراوي سبيتي قلقلوا تنقالو اتمتيم عدمولو قل بزو إذا بقى زي ناي قويتا بقى الرستو تاتي مكبي فقط بسماي زول أبوي مقبارن مفت آمنيلو زاز ساتسفايت سب نفقد أملاخ منباري زو حقو سبقات مدرخ نبركم مسباخ ترحكا يكونن فقد أملاخ كم زي صوعاكاي كم زي صوعا هانا قوالفانيل كابت مرعو شوعات عمد كابز قبرت اللو جزية جميرة كاب بيت مقدس كي وطت بتصوم بتصولت اندك زي أبهر تقلقل نبرات يبلنا كبرنا أملاخ ذات شهر كولين إذا قالك زي أبهر كوم جير قالي توامر كيف لتنا يا محالفة نيرا ما أنهم كيف لتا ساقر ملو يوتا يقل قلات نقويتا كبرنا أملاخ أبي قاعد فلت أبت شلمات أبت جزية شلمات قالوا دحر الزبروخات تشلمي جزي أبهر
أنا ناي طفاتن ناي زلعلم طفاتن هيوتنا يكون كن زارب له ناي زلعلم هيوت بقوي تابي يسوع كريستوس بمماني زركب بقلقلوت هيكون ندركب بروخات إذا وهبت أملاك بتسقى بإمنتكم زدحنكم إلى غالك زيابير أبزت وسق كأي نجار يمكن يسوع يمدحنا فتيمو وسق كون نجار يلا شل ما تقول بتذهب كاتسقى زنابر كايو نفقد أملاك زنابر كايو ناس يوم زقوي نيرم بعد باولوس ويا يودي مسبلا نايز العالم هيوت كورسي كون نيل كومي كونا بورخات انتايلو ويا يودي مسبلا أخليل تدالي نيالي إذا دم أيلو نعيت راح زي كونا نتوم مجهادو زفكورو كلاتهم إيلو إذا أخليل إذا تدالي دول كبرنا أملاخي نا أخليلات قداي ها أبزي مدرس زلنا ياسي أخليل نغسرح خادلخ أبزي مدرس زلخه كوب كمان كوب بخبري فعلا ليلو أبزي تنبر كاي بس حد سيرز مسل هيوت بقى كبرتات هاللوك زيابير أملاخ استمسكناه رينا يلا زي بقى قلم استعوتوا وقال بقى شلمات እግዚአብሔር ክሽልም አምላክ ተመስገነ ይሁን ጎይታ ክሽልም በቃ መንግስት አምላክ ስታይ ተመስል ይሉ መመክሊቶም ይቦም ሲናብርሑ ሀገር ዝገሸ ጎይታ ያትመስል ዳሕራይ ግን ድሕሪ ነዊሕ መጪሲ ቡስ እንታይ ነጊድካ ክብሎም ኮሎ ታጌርካ በቲ ዝተዋበካ ክብሎም ኮሎ ይዝመስል ይሉ አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ነፍስ ወከፍና ብሩኻት ኮሊና አለና نتعوعيتكم سأصنعكم كتحزوسي تقادل تعوعيت علنا ولا نحد سب تتعوع هناني خنريو خلنا بايبل باولوس طرح خمصو لينا نري باولوس هناني يزبال ود مزور دما يصلي نبر غويتا يسوع كريستوس مزي كيت كان شاول صلي يليلو با زدامو تسواغ اندي خمس زغبر اندي خمس غليلو حوريا خايلو اتا سوال حويلو خير تعزيز قويت آمينو ترحكم سأقولك وترخيبك أخي لك قلنا قويت آمينو بس قلي تزارب خيلو أتا سأل حويلو يتبدأ ما سكوز ترايك قويت يعني انت خفت لك منفس كمال أكان لي خنديلو سكون سمولا كبرنا أفلاقي هون كراف زمسل كابعين ترقف قبلنا نايبي باولوس تاريخه تغير بدحري هنانا ينرينينا هنانا يزبها لينا بدحري أبايبل أينرينينا باولوس قل بقى خندي ملختتاتم باولوس كيبلنا مچم قال أملاك شرغيرنا هنود كمان يدخلنينا ده غرقكم دلي كولينكا سور قول خير داك سور بمخانو تحقوس دحركم سورة دلي እግዚአብሔር بفقاد أملاك تحقوس دلك ويدما أنا سي ولا حد يبلي مو وحلو شو كل جزء يقولوا قال كوم يكون البرخات أب رومي معرف عسر تغلطة أنت هيلو تزلقس بحقوس يلقس تزت أنا بحقوس يتصنعنا بمتصنع يتصنع تزلقس بملقسو يتصنع تزمهر بممهارو يتصنع نن رومي عسر تغلطة بعلهم جزء يوسيتكم عم ببو ن ببيني توهبات ببيني رزقك تكسس أيقونا رزقك تكسس قال أيقونا أيقونا بقى قال يوم لكش اللهم وهبطهم قال يوم بتصننا علهم وهبطهم بقى قال يوم مهار له وهبطي قل إلو نفس وقف باب التوابو يصنع له مغنياتو ريزات أمود داتا لكا كم زنا حرس تايم هارفيست تايم ري أمود داتا بوزح عسب له نت بوزح عسب زلو تبعت كاس له حدا كو خيزرف كاس تطنقق له ناي فيلادلفيا بغداي كانوا بخلنا بوزح عسب له تنغرتي كبرنا أملاك يخون كم فقد أملاك من فتام لما زحوقوس نغر يله بك مغبي أملاك استمسكن يخون سلازي لو إذا ليتزي كاباي جمير كانتاي منفس قدس تزاريبنا اندحر يله بزعبا منقح تزاريبنا بزعبا مدلاو تزاريبنا أملاك استمسكن يخون آمين بزعبا خليلا تزاريبنا لوري